أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصلاة وسلاما على رسوله المصطفى وعلى آله وصحبه ومن اتبع هداه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ثم يتوجه إلى منى قبل طلوع الشمس. منى منصرف، غير منصرف، ئىككىلىسى جائىز. ئۆتكەنكى دەرستە مۇزدەلىفىدە قىلىدىغان پائالىيەتنى بايان قىلغانتۇق. بامداتنى ئوقۇپ، مەشئەرەل ھارامنىڭ قېشىدا دۇئا قىلىپ، كۈن چىقىشتىن بۇرۇن مىناغا يۈرۈپ كېتىدۇ دېدۇق. مەيەردە دېدى: ثم يتوجه إلى منى قبل طلوع الشمس. كۈن چىقىشتىن بۇرۇن مەشئەرەل ھارامنىڭ قېشىدا، مەشئەرەل ھارامنى جەبەل قۇزاھ دېسەك، مەشئەرەل ھارام شۇ تاغنىڭ قېشىغا كېلىپ، دۇئا قىلىپ، ئۇندىن كېيىن كۈن چىقماستىن، بەزى ئۆلىمالار كۈن چىقىشقا، مەسىلەن، 15 مىنۇت قالغان چاغدا مۇزدەلىفىدىن مىناغا يۈرۈپ كېتىدۇ دەپ قارايدۇ. كذا فعل صلى الله عليه وسلم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ شۇنداق قىلغان. يەنى كۈن چىقىشتىن بۇرۇن مىناغا يۈرۈپ كەتكەن. ئاشۇ سەھىھ مۇسلىمدىكى جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئۇزۇن ھەدىسىدە: وصلى الفجر حين تبين له الصبح بأذان وإقامة، ثم ركب القصواء حتى أتى المشعر الحرام فاستقبل القبلة. مانا، حتى أتى المشعر الحرام دېگىنىمۇ مەشئەرەل ھارام ئاشۇ جەبەل قۇزاھتىن ئىبارەت دېگەننى كۆرسىتىدۇ. بولمىسا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ نامازشام، خۇپتەننى ۋە كېچىچە نەدە تۇرغان؟ مۇزدەلىفىدە تۇرغان. فۇقاھانىڭكى دەلىلى بولدى مانا. لېكىن مۇپەسسىر ئالىملار مەشئەرەل ھارام دېگەن مۇزدەلىفە كۇللۇھا دېگەن. يەردە حتى أتى المشعر الحرام، يعني أتى جبل قزح. فاستقبل القبلة فدعاه. قىبلىگە يۈزلىنىپ تۇرۇپ، ئاللا تائالاغا دۇئا قىلدى. وكبره وهلله ووحده. فلم يزل واقفا حتى أسفر جدا. بەكلا يورۇپ كەتكەندىن كېيىن، لېكىن كۈن چىقمىغان. بەكلا يورۇپ، تېخى كۈن چىقاي دېگەن چاغدا ئاندىن فدفع، يۈرۈپ كەتتى. قبل أن تطلع الشمس. كۈن چىقىشتىن بۇرۇن تولۇق يورۇپ بولغاندىن كېيىن يۈرۈپ كەتتى. وأردف الفضل بن عباس رضي الله عنهما. فەزل ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانى ئارقىغا مىنگەشتۈرۈۋالدى. كېيىن ئاشۇ يۈزىنى مۇنداق قايرىپ قويغان ئىشلار شۇ يەردە بولغان. مىناغا كېتىۋېتىپ شۇ يولدا. سەھىھ بۇخارىيدا يەنە بىر ھەدىستە، قال عمرو بن ميمون: شهدت عمر رضي الله عنه صلى بجمع الصبح. بجمع يەنى المزدلفة. مۇزدەلىفىدە بامدات نامىزىنى ئوقۇدى ھەزرىتى ئۆمەر. ثم وقف فقال: إن المشركين كانوا لا يفيضون حتى تطلع الشمس ويقولون: أشرق ثبير. مۇشرىكلار بۇرۇن جاھىلىيەت ۋاقتىدا كۈن چىققاندىن كېيىن ئاندىن يۈرۈپ كېتەتتى مىناغا. بۇ كۈن چىقىش ساقلاپ تۇرۇپ، سەبىر تېغى، شۇ مىنا تەرىپىدىكى بىر ئېگىز تاغ. شۇنىڭغا قاراپ تۇرۇپ، سەبىر يورۇغىنا، يورۇغىنا دەپ، كۈن شۇ سەبىرنىڭ ئۈستىگە كۆتۈرۈلۈپ بولغاندىن كېيىن، ئاندىن مىناغا يۈرۈپ كېتەتتى. وإن النبي صلى الله عليه وسلم خالفهم. مۇشرىكلارغا خىلاپ ئىش تۇتۇش ئۈچۈن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈن چىقىشتىن بۇرۇن يۈرۈپ كېتىدىغانغا يول تۇتتى. ثم أفاض قبل أن تطلع الشمس. ئۇندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈن چىقىشتىن بۇرۇن، يەنى يۈرۈپ كەتتى، مۇشرىكلارغا خىلاپلىق قىلىپ دېگەن بولۇشى مۇمكىن. ياكى ھەزرىتى ئۆمەر ئاشۇ ھەدىسنى بايان قىلىپ بولغاندىن كېيىن كۈن چىقىشتىن بۇرۇن يۈرۈپ كەتتى دېگەن بولۇشى مۇمكىن. ھەنىپىي مەزھەپتە ۋە جۇمھۇر ئۆلىمالار شۇنداق قارايدۇ. ئالەم تولۇق يورۇپ بولغاندىن كېيىن مېڭىش مۇستەھەب. ئەمما كۈن چىقىشتىن بۇرۇن، ئازراق يورۇغاندا ئەمەس، تولۇق يورۇپ بولغاندا مېڭىش مۇستەھەب دەپ قارايدۇ. ئىمام مالىك ئازراق يورۇغاندىن كېيىن، بىر يورۇقلۇق پەيدا بولغاندىن كېيىنلا مېڭىپ كەتسە ياخشى دەپ قارايدۇ. لېكىن بۇ سەھىھ ھەدىسلەر ئىمام مالىكقا قارشى ھەنىپىي مەزھەپنىڭ ۋە جۇمھۇر ئۆلىمانىڭ دەلىلى. بىز ئۆتكەن دەرستە دېدۇق، بامداتتىن كېيىن مۇزدەلىفىدە تۇرۇشنىڭ ھۆكمى ھەنىپىي مەزھەپتە ۋاجىپ. كېچىدە قوناشنى سۈننەت، بامداتتىن كېيىن كۈن چىقىشتىن بۇرۇن مىناغا مېڭىش ئارىلىقىدا تۇرۇش ۋاجىپ دېدۇق. ئەگەر شۇ ئارىلىقتا تۇرمىسا، قان كېلىدۇ. پەقەتلا ئۆزلىرىدە بولۇپ قالسا مەيلى. قال ويمشي بالسكينة. تەمكىن، ئۆزىنى تۇتۇۋېلىپ، ئالدىرىماي ماڭىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ كۈن شۇنداق بېسىق بولۇپ كېتىدىغان، ئىنسانلار شۇنداق قۇيۇلىدىغان كۈن بولغاچقا، ئات ياكى ئۇلاغنى چاپتۇرۇپ نېمە قىلسا، باشقىلارغا ئازار بېرىش بولۇپ قالىدۇ. ئەرەپاتتىن ماڭغان چاغدىمۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق بۇيرۇغان. بۇ يەردىمۇ شۇنداق ئوخشاش بۇيرۇدى. ئىمام ئەھمەد مۇسنەدتە ۋە ھاكىم مۇستەدرەك دېگەن كىتابىدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلدى. قال: فأفاض رسول الله صلى الله عليه وسلم من عرفة وأمرهم بالسكينة وأردف أسامة بن زيد رضي الله عنهما وقال: يا أيها الناس، عليكم بالسكينة والوقار، فإن البر ليس بإيجاف الإبل والخيل. فما رأيت ناقة رافعة يدها عادية حتى بلغت جمعا. ثم أردف الفضل بن عباس رضي الله عنهما من جمع إلى منى وهو يقول: يا أيها الناس، عليكم بالسكينة والوقار، فإن البر ليس بإيجاف الإبل والخيل. فما رأيت ناقة رافعة يدها عادية حتى بلغت منى. دېمەك، مۇشۇ ئىككىلا يۈرۈشتە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالدىرىماي، تەمكىن ماڭىڭلار دەپ بۇيرۇغان. لېكىن ئازادىچىلىك بولۇپ قالسا، سەل تېزرەك ماڭاتتى. كان يسير سير العنق، فإذا وجد فجوة نص. ئالدىرىماي، تەمكىنلىك بىلەن ماڭاتتى. ئەگەر مۇنداق بىر بوشلۇق ئېچىلىپ قالغان، ئازادىچىلىك كۆرۈپ قالسا، سەل تېزرەك ماڭاتتى. قال: فإذا بلغ بطن محصر أسرع مقدار رمية حجر ماشيا كان أو راكبا. باتنا مۇھەسسىر دېگەن جاي مىنا بىلەن مۇزدەلىپىنىڭ ئارىلىقىدىكى سەل ئاقىدىغان بىر ئويمانلىقتەك بىر جاي. يەنى قۇملۇق. داۋاملىق سۇ ئاققان قۇملۇق. بۇنى بىز مۇزدەلىپىگە تەۋە ئەمەس دېگەنتۇق. ئەگەر مۇشۇ باتنا مۇھەسسىردا تۇرۇپ قالسا، مۇزدەلىپىدە تۇرغان بولمايدۇ دېگەنتۇق. ۋادى مۇھەسسىردە پىيادە بولسۇن ياكى ئۇلاغلىق بولسۇن، ئەمدى ھازىر ماشىنا بىلەن مېڭىش مۇمكىن، كۆپرەك ئەھۋالدا پىيادە ماڭىدىغانلارمۇ بار. تېزرەك مېڭىپ ئۆتۈپ كېتىش لازىم. پىيادە ماڭغان بولسىمۇ تېز-تېز ماڭىدۇ. ماشىنىدا ماڭغان بولسا، ئەگەر يول بېسىق بولمىسا، تېزرەك ھەيدەپ ئۆتۈپ كېتىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ شۇنداق قىلغان. ئاشۇ جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۇزۇن ھەدىسىدە، سەھىھ مۇسلىمدىكى، حتى أتى بطن محصر فحرك قليلا. باتن مۇھەسسىر كەلگەن چاغدا سەل تېزلەتتى. يەنە ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان ۋە شەيخ ئەلبانى سەھىھ دېگەن بىر ھەدىستە جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلدى. أن النبي صلى الله عليه وسلم أوضع في وادي محصر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ۋادىغا كەلگەن چاغدا تېزرەك چاپتۇرغان. نېمە ئۈچۈن دېگەندە، بىز شۇ ئۆتكەنكى دەرستىكىدەك بۇ ئازاب چۈشكەن ئورۇن ياكى خىرىستىيانلارنىڭ تۇرىدىغان ئورنى دېگەنتۇق. مۇزدەلىپىدىن شۇ مىناغا بېرىدىغان يولنى ئۆتۈش كېرەك. شۇ يول شۇ يەردە ئۆتىدۇ. مىنا بىلەن مۇزدەلىپىنىڭ ئارىلىقىدا بىر ئورۇن بۇ. يەنى بىر 200-300 مېتىر كېلىدىغان بىر ئورۇن. ئەسلى شۇ تاغدىن چۈشكەن سۇلار شۇ يەرگە يىغىلىپ، ئېقىنلىق ئاقىدىغان چوقۇر جاي شۇ. شۇڭا باتنا دەيمىز. بۇ چوقۇر جاي بولغاندىكىن بۇ قاتتىق تاشلىق ئەمەس، قۇملۇق بولىدۇ. قۇملۇق بولغاندىكىن بەزى ئۆلىمالار مۇھەسسىر دەپ، مۇھەسسىر دېگەن ئادەمنى توختىتىپ قويىدىغان، تېز چىقىپ قالالمايدىغان، شۇ قۇملۇقتا ماڭسا ئادەممۇ تېز ماڭدىم دېسىمۇ پېتىپ قېلىپ، ئاندا تۇرۇپ قالىدىغان جاي. ئۇلاغلارمۇ شۇنداق تۇرۇپ قالىدىغان. مۇھەسسىر دېگەن شۇنداق چۈشەندۈرگەنلىرىمۇ بار. بەزى ئۆلىمالار تايران ئەبابىل پىللىنى، ئەبرەھەنىڭ قوشۇنىنى بومباردىمان قىلغان جاي دەپ تەھلىل قىلدى. يەنە ھەزرىتى ئۆمەردىن كەلگەن بىر دۇئادا بۇ خىرىستىيانلارنىڭكى تۇرىدىغان جايى دېگەندەك مەزمۇن بار. مەسىلەن، شاپىئىي ئۆلىمالىرىدىن قادى ھۈسەيىن تەلىقە دېگەن كىتابىدا، ئىمام نەۋەۋىمۇ ئەل مەجمۇ دېگەن كىتابىدا بايان قىلغانلار، مۇشۇ ۋادى مۇھەسسىرگە كەلگەن چاغدا ھەزرىتى ئۆمەر دۇئا قىلغاندەك مۇنداق بىر دۇئا قىلىدۇ. ياكى بىر قوشاق ئەمدى بۇ. دۇئا مەزمۇنىدىكى بىر قوشاق ئوقۇپتىكەن. بەتنى مۇھەسسىردە سەل تېزرەك چاپتۇرۇپ تۆگىسىنى يا ئېتىنى. إليك تعدو قلقا وضينها. مۇشۇ ئۇلاغنىڭ بېلىنى باغلايدىغان بىر تۆش. تۆشما، شۇللۇرلىرى، تۆشلىرى، شۇ نېمىلىرى ناھايىتى ھەرىكەتلىنىپ، مۇشۇ ئۇلاغ ساڭا چاپىدۇ دەيدۇ. مخالفا دين النصارى دينها. بۇ ئۇلاغنىڭ دىنى خىرىستىياننىڭ دىنىغا زىت ھالەتتە. يەنى مۇشۇ يەردە تۆگىدىن يا ئۇلاغدىن مەقسەت شۇ ئىگىسى. يەنى مەن خىرىستىيانلارنىڭ دىنىغا خىلاپ ئىش قىلىپ، مۇشۇ ئورۇندا تۇرماي، تېز-تېز چېپىپ ئۆتۈپ كېتىپ بارىمەن دېگەن مەنە. بۇ خۇددى ئەمدى خىرىستىيانلار ئەشەدە تۇرتتى. يەنى ھەممە دىنلاردا ھەج قىلىش بار دېسەك، خىرىستىيانلار بۇرۇنقى زامانلاردا ھەجگە بارغان چاغدا ۋادى مۇھەسسىردە تۇرىدىغان ئىدى. بىز ئۇلارغا خىلاپ ئىش قىلىپ، بۇ يەردە تۇرماي تېز ئۆتۈپ كېتىمىز دېگەن مەنە. يەنى خىرىستىيانلارنىڭ قىلغىنىدەك قىلمايمەن، ئۇنىڭ ئېتىقادىنى ئېتىقاد قىلمايمەن دېگەن مەنە. رەميەت ھەجەر دېگەن بىر ئارىلىق. بۇ ئارىلىق ئادەتتە مۇنداق بىر ئادەم بىر نەرسە ئاتسا، يەتكۈزەلەيدىغان ئارىلىق. 50 مېتىردىن بىرەر 200 مېتىر قەدەر ئەمدى ئارىلىق بولىدۇ. شۇ ئارىلىقنى بىز تېز-تېز مېڭىپ ئۆتكۈزۈۋېتىمىز. هكذا فعله صلى الله عليه وسلم. بىز يۇقىرىدا رىۋايەت قىلغان ھەدىستە رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق قىلغان. فإذا وصل إلى منى، مىناغا يېتىپ بارغاندىن كېيىن، يبتدئ بجمرة العقبة يرميها بسبع حصيات من بطن الوادي. مىناغا بارغاندىن كېيىن باشقا ئىش بىلەن مەشغۇل بولماي، دەرھال بېرىپ جەمرەتۇل ئەقەبە، ئاشۇ چوڭ شەيتان. مىناغا بارغان ۋاقتىمىزدا تۇنجى بولۇپ ئۇچرايدىغىنى كىچىك شەيتان. ئۇندىن كېيىن ئوتتۇرانچى شەيتان، ئۇندىن كېيىن چوڭ شەيتان. چوڭ شەيتان، ئاشۇ ئەقەبە دېگەن جايدا. يەنى ئەقەبە دېگەن تاغنىڭ باغرىدىكى بىر داۋاندەك بىر ئېگىزلىك. ما تەرىپىدە تاغ بار، ما تەرىپىدە سەل پەسرەك جاي، ئۇنىڭدىن كېيىن چوققا جاي بار. شۇ ئېگىزلىكتىكى شەيتاننىڭ ئورنى. بۇ ئاشۇ رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنسارلار بىلەن بەيئەتلەشكەن، بەيئەتۇل ئەقەبە بولغان جاي. شۇ جايدا چوققا تەرەپتە تۇرۇپ، شەيتان سەل ئېگىزرەك، ئۇندىن كېيىن تاغ بار ئارقىدا. ئاي ۋادىنىڭ، ئويمانلىقنىڭ چوققىدا تۇرۇپ، ما ئۈست تەرىپىدىكى شەيتانغا تاشلىۋېتىدۇ دەيدۇ. ئۈست تەرەپكە چىقىپ، پەس تەرەپكە قاراپ ئەمەس. سۈننەت. يەتتە تال تاش ئاتىدۇ. يكبر مع كل حصاة. ھەر بىر تاشنى ئاتقان چاغدا بىر قېتىم تەكبىر ئېيتىدۇ. ولا يقف عندها. ئاش چوڭ شەيتاننىڭ قېشىدا تاشنى ئېتىپ بولغاندىن كېيىن تۇرۇپ دۇئا قىلىش يوق. ئۇزۇن تۇرۇپ دۇئا قىلىش يوق. ئەمما ھېيتنىڭ ئىككىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى، تۆتىنچى كۈنلىرى كىچىك شەيتان ۋە ئوتتۇرانچى شەيتانغا تاش ئاتقان ۋاقتىمىزدا سۈننەت بويىچە تاش ئېتىپ بولاپ، ئەشە ئۇزۇن تۇرۇۋېتىپ دۇئا قىلىپ، ئاندىن يۆتكىلىمىز. ئەمما ما ئۈچىنچى چوڭ شەيتاندا ئۇنداق دۇئا قىلىش يوق. سۈننەت شۇ. ئەمدى ئۆلىمالار تەھلىل قىلىپ، تاش ئېتىش ئارىلىقىدىكى، ئىبادەتنىڭ ئارىلىقى بولغاندىكىن بۇ يەردە دۇئا قىلىش بار. لېكىن چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولغاندىكىن، ئىش تۈگىگەندىن كېيىن بۇ يەردە دۇئا قىلماي كېتىدۇ دەپ مۇنداق تەھلىل قىلدى. ئەمەلىيەتتە بىر ئىش تۈگىگەندىن كېيىن دۇئا قىلىش بولىدۇ ئادەتتە. لېكىن بۇ ئاشۇ رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇنداق قىلغان دەيمىز. نېمە ئۈچۈن؟ ئاللاھۇ ئەلەم. لېكىن مۇشۇ چوڭ شەيتاننىڭ قېشىدا ھېيتنىڭ بىرىنچى كۈنى يەتتە تاشنى ئېتىپ بولغاندىن كېيىن، ئۇ يەردە تۇرۇپ دۇئا قىلىدىغان ئىش يوق. بىرىنچى شەيتاندىن باشقا يەر سالام بولغان. بىز ھازىر بىرىنچى كۈندە. بىرىنچى كۈنى چوڭ شەيتانغا تاش ئاتتۇق، تاش ئېتىپ بولغاندىن كېيىن دۇئا قىلىش يوق. پەقەت ئاتقان چاغدا بىسمىللا، رەمەنى شەيتان ھەزبى دېگەن شۇنداق زىكىرنى قىلدۇق. ئىككىنچى، ئۈچىنچى كۈنلىرى ۋە تۆتىنچى كۈنلىرى ئىختىيار قىلغانلىقىغا بىرىنچى كىچىك شەيتان، ئىككىنچى ئوتتۇرانچى شەيتانغا ئاتقاندىن كېيىن ئەشيا تۇرۇپ ئۇزۇن دۇئا قىلىۋېتىپ، ئاندىن كېيىنكىسىگە يۆتكىلىمىز. ويقطع التلبية مع أول حصاة. لەببەيكە تولاش تاكى مۇشۇ شەيتانغا تاش ئاتقان قەدەر داۋاملىشىدۇ دېدۇق. مالىكىي مەزھەپتە ئەرپاتتىلا توختىتىدۇ دېگەن. لېكىن جۇمھۇر ئۆلىمالار، ھەنەفىي مەزھەپنىڭ شۇنىڭ ئىچىدىن تەلبىيە تاش ئاتقان قەدەر داۋاملىشىدۇ دېگەنتۇق. بىرىنچى تاشنى ئېتىش بىلەن شۇ چاغدا ئاندىن تەلبىيەنى توختىتىدۇ. شۇ چاغدا لەببەيكە دەپ تولاش يوق. ئۇنىڭ قەدەر شۇ ئارىلىقتا ماڭغاچ، تۇرغاچ، ھەر بىر ئارىلىقتا لەببەيكە دەپ تولاپ ماڭىدۇ. لما روى جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم لما أتى إلى منى لم يعرج إلى شيء حتى رمى جمرة العقبة بسبع حصيات. بۇ يەردە جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىنى مۇنداق مەزمۇنى بىلەن، مەنىسى بىلەن رىۋايەت قىلىۋاتىدۇ. لەپزى ئەمەس. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىناغا كەلگەندىن كېيىن باشقا ھېچ يەردە تۇرماي، باشقا ھېچ ئىش بىلەن مەشغۇل بولماي، ئۇدۇل بېرىپ تاش ئاتتى دېدى. لم يعرج دېگەن بىر يەردە تۇرماي، بىر ئىشقا مەشغۇل بولماي دېگەن مەنىدە. حتى رمى جمرة العقبة بسبع حصيات. جەمرەتۇل ئەقەبىنى، چوڭ شەيتاننى يەتتە تاش بىلەن تاشلىدى. وقطع التلبية عند أول حصاة رماها. ئاتقان بىرىنچى تاش بىلەن تەلبىيەنى توختاتتى. بىرىنچى تاش ئاتقان چاغدا تەلبىيەنىڭ ئورنىدا تەكبىر بار. ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتقاندىن كېيىن تەلبىيە ئۆزلۈكىدىن توختايدۇ. تەلبىيە ئېيتقاچ ئاللاھۇ ئەكبەر دېگىلى بولمىغاندىن كېيىن ئىككىسىنىڭ بىرىنى قىلىش لازىم. تەلبىيە توختىدى دېگەن گەپ. ئەمدى بىرىنچى تاش بىلەن توختىدى دېگەن گەپ ما ھەدىستە يوق ئەسلىدە. ھازىر ھەدىسنى مەزمۇنى بىلەن رىۋايەت قىلىۋاتىدۇ. شۇ بىرىنچى تاشنى ئاتقاندا تەكبىر بىلەن ئاتىدۇ دېگەندىن كېيىن تەلبىيە شۇ يەردە توختايدۇ دېگەن مەزمۇن چىقىدۇ دەپ. شۇ ھەدىسنىڭ مەفھۇمىدىن ئالغان ھۆكۈم ماۋۇ. جۇمھۇر ئۆلىمالار تەلبىيەنى ئاشۇ بىرىنچى تاش ئېتىش بىلەن توختىتىدۇ، دېدى. سەلەفلەردىنمۇ بىر گۇرۇپ مۇنداق قارايدۇ، مالىكىيلار ئەرپات مەيدانىغا بارغان چاغدىن تارتىپ توختىتىدۇ دېگەن. سەھىھەيندە فەضل ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدى، أن النبي صلى الله عليه وسلم لم يزل يلبي حتى رمى جمرة العقبة. سەھىھەيندىكى مۇشۇ ھەدىستە، فەضل ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىغا مىنگىشىۋالغان ساھابىتى، شۇنداقمۇ؟ يەنى ئارقىغا مىنىپ بىللە باردى، تاشنى بىللە ئاتتى. شۇنىڭدىن كېيىن بۇ ساھابىنىڭ رىۋايەت قىلغىنى مۇشۇ ئەڭ كۈچلۈك رىۋايەت. ئاشۇ ئىشنىڭ ئۈستىدە رەسۇلۇللا بىلەن ئايرىلماي بارغان. مۇزدەلىپىدىن مىناغا بارغىچە ئايرىلماي باردىغۇ. شۇنىڭدىن كېيىن بۇ مالىكىي مەزھەپكە قارشى بىزنىڭ جۇمھۇرنىڭ ۋە ھەنىپىي مەزھىپىنىڭ كۈچلۈك دەلىلى بولىدۇ. بىرىنچى تاش بىلەن تەلبىيەنى توختىتىش ئاشۇ ھەدىسنىڭ مەفھۇمىدىن ئېلىنغان، ھەزرىتى جابىرنىڭ ھەدىسىنىڭ مەفھۇمىدىن ۋە فەضل ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭكى ھەدىسىنىڭ مەفھۇمىدىن. مەفھۇمنى ھەنىپىي مەزھەپتە ئىككىگە ئايرىيدۇ. مەفھۇم مۇخالەپە، مۇۋاپىقە دەپ. بىر قىسمى دەلىل بولىدۇ ھەنىپىي مەزھەپتە. پۈتۈن دەلىل ئەمەس دەيمىز. ھە. يەنى توختىماي توۋلاپ مېڭىشىڭ كېرەك دېگەن گەپ يوق. لېكىن تەلبىيەنى شۇ چاغقا قەدەر پات-پات توۋلاپ تۇرسا، زىكىر تەسبىھ ئېيتسا، تەھلىل ئېيتسا، مۇنداق ماڭسا دېمەكچى. لېكىن ئەڭ ئاخىرقى توختىتىدىغان چېكى تاش ئېتىشنى باشلاش بىلەنلا شۇ چاغدا تەلبىيە توختايدۇ. ئۇندىن كېيىن تەلبىيە توۋلىمايسەن. وكبر مع كل حصاة. ھەر بىر تاشنى ئاتقان چاغدا تەكبىر ئېيتتى. ھەزرىتى جابىرنىڭ ھەدىسىدە، وكبر مع كل حصاة منها مثل حصى الخذف رمى من بطن الوادي ثم انصرف إلى المنحر فنحر 63 بيده صلى الله عليه وسلم. ھەر بىر تاشنى ئاتقان چاغدا ئاللاھۇ ئەكبەر دەپ ياكى تەكبىر توۋلاپ دەيلى، ئاللانى ئۇلۇغلايدىغان زىكىر بىلەن ئاتتى. باتنىل ۋادى تۇرۇپ ئاتتى دەيدۇ. چوققا تەرەپتە. ئۇندىن كېيىن قۇربانلىق قىلىدىغان جايغا بېرىپ، 63 تۆگىنى ئۆز قولى بىلەن بوغۇزلاپتۇ. ھازىر بىر تۆگىنى بوغۇزلاشمۇ خېلى كۈچ كېتىدىغان نەرسە. 63نى ئۆز قولى بىلەن بوغۇزلاپ، قالغان ھەزرىتى ئەلىگە سەن بوغۇزلا دەپ بەرگەن. ثم نحر، ما كىتابتا كەلگىنىڭ مەزمۇننى رىۋايەت قىپتۇ. وكبر مع كل حصاة ثم نحر ثم حلق رأسه ثم أتى مكة فطاف بالبيت. ئۇندىن كېيىن مەككىگە كېلىپ، تاۋافۇل ئىفادە قىلدى، دەيدۇ. ئۇنداقتىن كېيىن ئۇ يەردە قۇربانلىق كۈنى بىز مىناغا بارغاندىن كېيىن قىلىدىغان ئىشلار ئىنتايىن كۆپ. بىرسى، جەمرەتۇل ئەقەبىگە بېرىپ، شەيتانغا يەتتە تال تاش ئاتىمىز. شۇنداقمۇ؟ ئىككىنچىسى، قۇربانلىق بوغۇزلايمىز. قۇربانلىق بوغۇزلايدىغانلار. ئۈچىنچىسى، چاچ چۈشۈرتىمىز. تۆتىنچىسى، مەككىگە كىرىپ، تاۋافۇل ئىفادە قىلىدىغان گەپ. ھەرەمگە دەسلەپ كەلگەن چاغدا سەئيى قىلمىغانلار، تاۋافۇل ئىفادىدىن كېيىن سەئيى قىلىشى لازىم. ئۇنداقتىن كېيىن مۇشۇ بەش خىل ئىشنى ياكى بەش خىلدىن ئۈچىنى چوقۇم قىلىدۇ، ئىككىسى بەزىلەر قىلىدىغان ئىش. ئەمدى تاش ئاتىدۇ دېدى، شۇنداقمۇ؟ تاش ئېتىشنىڭ ھۆكمى نېمە؟ ھۆكمى ۋاجىپ. تاش ئاتماي قالسا، قان كېلىدۇ. ئەگەر ئۆزرىلىك كىشى بولۇپ قالسىچۇ، مەسىلەن، كېسەل، ئۆرە تۇرۇپ ماڭالمايدىغان ياكى بەك ياشىنىپ كەتكەن، بۇنداق كىشى بولۇپ قالسا، ياكى شۇ چاغدا تۈرمىگە ساقچى تۇتۇۋالغان، مەسىلەن، شەيتان تاش ئېتىپ كېلىۋالايسىز، رۇخسەت قىلمايدىغان، بۇنداق بولۇپ قالسا، بۇلار باشقىنى ۋەكىل قىلسا بولىدۇ. مېنىڭ ئورنۇمدا تېشىمنى ئېتىپ قويسىلا دەپ. ئۇنىڭدىن باشقا كىشىلەرگە رۇخسەت يوق. مەسىلەن، بەك چارچاپ كېتىپتىمەن، ھېرىپ كەتتىم، سىلەر ئېتىپ قويسىلا. ياكى ئاياللار كۆپىنچە، ۋاي دادىسى، سىلەر ئېتىپ بەرسىلە، مەن ئولتۇراپ تۇراي دەيدىغان ئىشلار بار. ئۆزى ئاتالايدىغان بولسا، ئۆزى ئاتمىسا، بۇ ۋاجىپ ساقىت بولمايدۇ. شۇ خوش ياقماي، مەن ئارام ئاپ تۇراي، سىلەر ئېتىپ كەلسىلە دەپ، باشقىلار ئاتقۇزۇپ قالسا، بىر قان كەلدى دېگەن. نېمە بىلەن ئايرىيمىز مۇشۇنى؟ ئاجىزمۇ، ئاجىز ئەمەسمۇ مۇشۇ؟ تۈرلۈك سەۋەبلەر تۈپەيلىدىن ئاجىز دېسەك، باشقىلارنى ئورنىدا ۋەكىل قىلسا بولىدۇ. ئاجىز ئەمەس، ئاتالايدۇ دەپ قالساق، ئۇ ئۆزى بېرىپ ئاتمىسا، ۋاجىپ ساقىت بولمايدۇ. ئەگەر ۋەكىل قىلىپ، باشقىلار ئېتىپ بولغاندىن كېيىن بۇ كىشى ئاتالايدىغان بولۇپ قالسا، بېرىپ ئېتىشى لازىم. ھوشىدىن كېتىپ قالغان بولسا بىرسى، باشقىلار ئېتىپ قويسا بولمايدۇ دەپ قويىدۇ. ھوشىدىن كەتكەن بولسا، پەقەتلا بۇ كىشى ئايلىنىپ كېتىشتىن بۇرۇن، مەن كېسىلىم تۇتۇپ قالسا ياكى ھوشۇمدىن كېتىپ قالسام، سىلەر ئېتىپ قويالا دەپ ۋەكىل قىلغان بولسا، ئۇ چاغدا باشقىلار ئېتىپ قويسا بولىدۇ دەيدۇ. شەيتانغا تاش ئېتىشتىن ھېكمەت نېمە؟ تاش ئاتىمىز، بۇ بىز ئاتىدىغان، مۇنداق قىلىدىغان پائالىيەتلەر. بۇنىڭدا ھېكمەت، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ھاجەر ئانىمىز ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاملارنىڭكى ھەج پائالىيىتىنى قىلىۋاتقان چاغدا شەيتان ئالدىغا چىقىۋېلىپ، ئازدۇرىمەن دېگەن چاغدا شەيتانغا تاش ئاتقان. شۇ ئىشلىرىنى ئۈلگە قىلىپ، شەيتانغا دۈشمەنلىكىمىزنى ۋە ئاشۇنداق كەسكىن پوزىتسىيەدە تۇرىدىغانلىقىمىزنى ئىپادىلەش ۋە ئاشۇنى ئۆزلەشتۈرۈشتىن ئىبارەت. يەنى پۈتۈن ھاياتىمىزدا شەيتانغا داۋاملىق ئاشۇنداق زەربە بېرەلەيدىغان، تاقابىل تۇرالايدىغان، ۋەسۋەسىلەرگە ئەگىشىپ كەتمەيدىغان ئاشۇنداق بىر مەيدان ھازىرلاشتىن ئىبارەت. چۈنكى شەيتان ئادەم بالىسىنىڭ دۈشمىنى ۋە بۇنى داۋاملىق گۇناھ مەسىيەتلەرگە باشلاشقا ۋە دوزىخى قىلىۋېتىشكە تىرىشىدۇ. ئىمام بەيھەقى ۋە ئۇندىن باشقا ئىماملار مەرفۇ ۋە مەۋقۇف ھالەتتە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن قىلغان رىۋايەتتە، أن إبراهيم الخليل لما أتى المناسك عرض له الشيطان عند جمرة العقبة فرماه بسبع حصيات حتى ساخ في الأرض. يەتتە تاش ئاتسا، يەرگە پېتىپ كېتىپتىكەن شەيتان. ثم عرض له عند الجمرة الثانية فرماه سبع حصيات حتى ساخ في الأرض. ثم عرض له في الثالثة فرماه بسبع حصيات حتى ساخ في الأرض. قال ابن عباس رضي الله عنهما، مۇشۇ ھەدىسنىڭ ئايىغىدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، الشيطان ترجمون وملة أبيكم تتبعون دەپتىكەن. دېمەك، بىز شۇ ئاتىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ۋە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە ئەگىشىپ ئەمدى ئاتىمىز. بۇ بىر سىمۋول خاراكتېرلىك ئىش. شەكلىي بىر ئىش دېسەك، بۇنىڭدىن ئالىدىغان دەرس شەيتانغا ئاداۋەتلىكىمىزنى ئېنىق بەلگىلەش ۋە بۇندىن كېيىن داۋاملىق شەيتانغا تاقابىل تۇرىدىغان ھالەتتە سەگەك ئويغاق تۇرۇشتىن ئىبارەت. ھېكمەت شۇ. بەزى ھەدىسلەردە شۇ كۈنلەردە شەيتان شۇ جايغا باغلىنىدۇ. يەنى ھازىرمۇ، يەنى بىز ئاتساق شۇ شەيتانغا تېگىدۇ، شۇ شەيتان شۇ يەرگە باغلاپ قويۇلىدۇ. شەيتانغا تاش ئاتىدىغان چاغدا، تاش ئاتقان ۋاقتىمىزدا شەيتانغا تېگىدۇ. ياق، بۇرۇن ئانداق بىر ئورۇن ئەمدى. ئۇنداق بىر ئورۇن بولسا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئۇنداق بىر ئورۇن بولسا، كېيىن ئەمدى بۇنى، مەسىلەن، 80 نەچچىنچى يىللاردا بىز بارغان ۋاقتىمىزدا، بىنانىڭ تۈۋرۈك بازىسىدەك مۇشۇنچىلىك بىر تۈۋرۈك. سۇۋاقلىقمۇ ئەمەس، يەنى قىش ھالەتتە، مۇنداق ئېگىزلىكتە ئۇ چاغدا كۆۋرۈك بارتتى. كۆۋرۈكنىڭ ئىككى قەۋىتىدە ئاشۇنداق بىر تۈۋرۈك بارتتى. ئانىڭدا يۇمىلاق بىر تام قىلىپ قويغانلىق تۈۋرۈككە. شۇ يەرگە تاش ئاتىتتۇق. تۈۋرۈككە ئۆزىگە ئاتىتتۇق. تۈۋرۈك ياكى تۈۋرۈك تەگمىسىمۇ شۇ مۇنداق كىچىك تام چۆرۈپ قويغان شۇ دائىرىگە چۈشتى. كېيىن بۇ ئادەم ئۆلۈش ۋەقەلىرى كۆپ يۈز بەرگەندىن كېيىن، ئادەم نەچچە قەۋەت كۆۋرۈك قىلىپ، لېكىن شەيتاننىڭ ئۇ مۇنچە يېرىم مېتىر كېلىدىغان تۈۋرۈكنى ھازىر مۇنداق يازلىق كىنوخانىنىڭ ئېكرانىدەك ئۇزۇن 20-30 مېتىر قىلىپ قويغان. بۇ مۇنداق تامدەك. نەگە ئاتسۇن بولىدۇ، ئايەگە ئاتسۇن بولىدۇ، شەيتاننى بەك يوغىنىتىۋەتتى بۇ ھازىر. شۇ جايغا ئاتىمىز ئەمدى. شەيتاننى شۇ جايغا ئاتساق، شۇ ھېساب بولىدۇ. بۇرۇن ئاشۇنداق بىر بەلگە قىلىپ قويغان ئورۇنلار بار. مەسىلەن، سافا مەرۋىدە يېشىل بەلگە قىلىپ قويغاندەك، ئاشۇنداق بەلگە قىلىپ قويغان بولسا، كېيىنچە بىر تۈۋرۈكتەك قىلىپ، كېيىن ئاندىن ئاشۇنداق يوغان بىر ئېكران تامدەك قويغان. نەچچە قەۋەت بولۇۋاتىدۇ ھازىر. ئاشۇ تۈۋرۈككە ياكى تۈۋرۈكنىڭكى ئەپچۆرىسىگە ئاتسا بولىدۇ. دەل تەگكۈزۈش مەسىلىسىدە ئۆلىمالار كەڭرەك قارايدۇ. چوقۇم ئۇ يەرگە تەگكۈزۈش كېرەك ئەمەس. ئاشۇ دائىرىگە چۈشسە ھېساب، ئۇنىڭدىن باشقا يەرگە چۈشسە ھېساب ئەمەس. ئەمدى ئوراپ قويغان بىر دائىرە بار، شۇنىڭ ئىچىگە چۈشسە بولىدۇ. باشقا يەرگە چۈشسە ھېساب ئەمەس. شۇ كۈنى قايسى ۋاقىتتا ئاتىمىز؟ ھەتتا كەلگىنى كۈن چىقىشتىن بۇرۇن مۇزدەلىپىدىن مىناغا يۈرۈپ كەتتۇق. چاشكا ۋاقىتلىرىغا سائەت 8-9لارغا بارىمىز. شۇ چاغدا ئېتىلىدىغاندەك بىر مەزمۇن بار. سۈننەت بولغىنى چاشكا ۋاقتىدىن كۈن قايرىلغان قەدەر ئارىلىقتا، يەنى پېشىمگە قەدەر ئېتىش. ئۇنداق بولغاندىكىن، سۈننەت بولغان تاش ئېتىش ۋاقتى ھېيتنىڭ بىرىنچى كۈنى، يەنى چوڭ شەيتانغا يەتتە تاش ئېتىش سۈننەت بولغان ۋاقىت چاشكا ۋاقتىدىن پېشىمگە قەدەر، كۈن قايرىلغان قەدەر شۇ ئارىلىقتا تاش ئېتىش سۈننەت. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ شۇ ئارىلىقتا ئاتقان. لېكىن جائىز ۋاقتى، يەنى تاش ئېتىشتىن ئىبارەت مۇشۇ ۋاجىپنى قاچاندىن قاچانغىچە ئاتسا ئادا قىلغان بولىدۇ دېسەك، شۇ كۈنى بىز مۇزدەلىپىدە بامدات ئوقۇدۇققۇ، بامدات ۋاقتىدىن تارتىپ، ئەتىسى بامدات ۋاقتىغا قەدەر 24 سائەت ئىچىدە ئېتىۋالسا، تاش ئېتىشتىن ئىبارەت ۋاجىپنى ئادا قىلغان بولدى. ئارىلىقتا چاشكا ۋاقتىدىن پېشىمگە قەدەر ئارىلىقتا ئاتمىغان بولسا، سۈننەتكە خىلاپلىق قىلغىنى ئۇ باشقا. لېكىن ئاشۇ ۋاجىپ ئادا بولدى دەيمىز. لېكىن ھەنىپىي مەزھەپ ئۆلىمالىرى بۇ 24 سائەتنى بىر نەچچە تۈرگە ئايرىپ، مۇزدەلىپىدىكى شۇ بامدات ۋاقتىدىن تارتىپ، مەسىلەن، بەزىلەر ئاجىزلار، قېرى-چۈرى، ئاياللار ياكى باشقا ئاشپەز ۋە ھاكازالار مۇزدەلىپىدىن بۇرۇنراق مېڭىپ كېتىشكە رۇخسەت سورىغان چاغدا رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت قىلغان. رەسۇلۇللا بەزى ئاياللارغىمۇ رۇخسەت قىلغان. شۇلار مەسىلەن بېرىپ ئاتسا، بامدات ۋاقتىدىن تارتىپ ئاتالايدىغۇ. بامدات ۋاقتىدىن تارتىپ ئاتسا جائىز. بامداتتىن ئاشۇ چاشكا ۋاقتىغا قەدەر ئارىلىقتا ئاتسا مۇباھ ۋاقتى، ۋاقتىل ئىباھە. چاشكا ۋاقتىدىن كۈن قايرىلغان قەدەر، يەنى پېشىمگە قەدەر ۋاقتى سۈننە. پېشىمدىن كېيىن كۈن پاتقان قەدەر ۋاقتى ئىباھە. ناۋاشەمدىن كېيىن، كۈن پاتقاندىن كېيىن تاكى بامدات ۋاقتىغا قەدەر ۋاقتىل كاراھە. بۇ چاغدا مەكرۇھ. پەقەتلا ئۆزرە بولاپ قالسا مەيلى، ئۆزرە بولمىسا مەكرۇھ. شاپىئىي ۋە ھەنبىلىي مەزھەپتە تاش ئېتىش ۋاقتى بامدات ۋاقتىدىن ئەمەس، يېرىم كېچىدىن تارتىپ باشلىنىدۇ. پەرقى شۇ. ھەنىپىي مەزھەپتە بامداتتىن كېيىن باشلىنىدۇ. شاپىئىي بىلەن ئىمام ئەھمەدنىڭ مەزھىپىدە يېرىم كېچىدىن تارتىپ ئاتسا بولىدۇ. يەنى بىز ئاشۇ مۇزدەلىپىدە قونغان كېچىسى يېرىم كېچىدىن تارتىپ ئاتسا بولىدۇ. نېمە ئۈچۈن؟ رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەزى ئەزۋاج مۇتەھھەرەلەرگە يېرىم كېچىدە مىناغا يۈرۈپ كېتىشكە رۇخسەت قىلغان. بۇلار بېرىپ، كېيىن بېسىپ قېلىپ بولغۇچە، خەقلەر كېلىپ، ئارقىدىن ئەرلەر يېتىشىۋېلىپ، بېسىپ قېلىۋەتكۈچە، بېرىپلا ئېتىۋالسا بولىدىغۇ، دەپ. قال: ويرمي من بطن الوادي من أسفل إلى أعلى. ئاش چوققىدا تۇرۇپ، ئەقەبە شەيتانغا تاش ئېتىشتا، پەس تەرەپ تۇرۇپ، پەس تەرەپتىن ئۈستۈن تەرەپكە ئاتىدۇ. بەزى ئۆلىمالار پەس تەرەپتىن ئۈستۈن تەرەپكە ئېتىشنى، بۇ ئۈست تەرەپ تۇرۇپ، پەس تەرەپكە ئاتسا، بەلكى پەس تەرەپتىكىلەرنىڭ بېشىغا، كاللىسى تەگكۈ كېتىدۇ دەپ، پەس تەرەپتىن نېمە ئېتىشنى شۇ سۈننەت بولغان بولۇشى مۇمكىن دەپ تەھلىل قىلىدۇ. بۇمۇ بار. مۇمكىن، بۇمۇ مۇمكىن. ويجعل منى عن يمينه والكعبة عن يساره. تۇرغان ۋاقتىدا، ئاشۇ چوققىدا تۇرغان ۋاقتىدا مىنا ئوڭ تەرىپىدە، شۇنداقمۇ؟ مىنا ئوڭ تەرىپىدە. مەسىلەن، بۇ شەيتان دېسەك، ما شەيتان، ماۋۇ تاغ مەسىلەن. بىز ما چوققىدا تۇردۇق. ما ئوڭ تەرىپىمىزدە مىنا. كەبە ما سول تەرىپىمىزدە. بۇنداق تۇرۇپ شەيتانغا تاش ئاتىمىز. ما پەس تۇرۇپ ئاتىدىغان گەپ. ئەمدى ھازىر ئۇ ئاست تەرەپ، ئۈست تەرەپ، ئۇنداق دېگەن يەرنى بىز ئۇنى جىق پەرق ئەتمەيمىز. ئۇ يەرنى كېڭەيتىپ، تاغلىرىنى ئېلىۋېتىپ، كۆۋرۈكنى ياساپ، باشقىچە بىر نەرسە قىلىۋېتىدىكەن، ئۇنى بەك ئۇقۇپ بولالمايمىز. شۇ كۆۋرۈكنىڭ ئۈستىگە چىقىپ، شۇ ياساپ قويغان يەرگە مەجبۇر بېرىپ، شۇ يەردە ئاتماي چارە يوق. ياق، سۈننەت مۇ يەردە، مەن مۇ يەردە تۇرۇپتۇم دېسە، ئۇ يەردە تۇرىدىغان جاي يوق. ھازىر ئۆزگىرىپ كەتتى ئۇ يەردە. بۇنداقكەن ئەۋزىلى، سۈننەت بولغىنى مۇشۇ كىتابتا دېگەندەك باتنال ۋادى. مىنا ئوڭ تەرىپىمىزدە، مەككە يا كەبە سول تەرىپىمىزدە، ئالدىمىزدا شەيتان بار. شەيتان سەل ئېگىزرەك، ئۇنىڭ ئۈستىدە ئەمدى تاغ. ھەنىپىي مەزھەپ جۇمھۇرلار شۇنداق قارىغان. بۇ ئىمام ئىبن تەيمىيەمۇ مۇشۇ قاراشنى تەرجىھ قىلغان. شەيخ ئۇسەيمىن، مەسىلەن، ھازىرقى سەئۇدى ئەرەبىستان ئۆلىمالىرىمۇ مۇشۇنى تەرجىھ قىلىدۇ. ئىمام بۇخارىي سەھىھدە رىۋايەت قىلدى، عن عبد الرحمن بن يزيد أنه حج مع عبد الله بن مسعود رضي الله عنه فرآه يرمي الجمرة الكبرى بسبع حصيات يكبر مع كل حصاة فجعل البيت عن يساره ومنى عن يمينه ثم قال: هذا مقام الذي أنزلت عليه سورة البقرة. سۈرەتۇل بەقەرە نازىل قىلىنغان زات تۇرغان جاي مۇشۇ، دەپ مىنانى ئوڭ تەرىپىدە، كەبىنى سول تەرىپىدە قىلىپ تۇرۇپ تاش ئاتقان. يەنە بىر رىۋايەتتە بۇخارىيدىكى، هكذا رمى الذي أنزلت عليه سورة البقرة. مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسلەر. لېكىن ئەمدى بۇ سۈننەت ئېتىش، ئەشيا تۇرۇپ ئېتىش سۈننەت. ئۇنىڭدىن باشقا ئورۇنلاردا، ئۈست تەرىپىدىن، مەسىلەن، يا يان تەرىپىدىن ياكى ئۇنىڭدىن باشقا تەرەپ تۇرۇپ ئاتساق جائىز. جۇمھۇر ئۆلىمالار، ھەنەپىي مەزھەپمۇ، جۇمھۇرلارمۇ جائىز دەپ قارايدۇ. چۈنكى ساھابە كىرامنىڭ زامانىدا جىق كىشىلەر ئۈست تەرەپتىن ئاتقان ئەھۋالمۇ بولغان. ساھابە كىراملار ياق، ئۈستىدە ئاتساڭ بولمايتتى، پەستە ئاتىسەن دەپ تۇرالمىغان. بۇ جائىزلىقنىڭ دەلىلى. بىز يۇقىرىدا ئوقۇغان شۇ ئابدۇللا ئىبن يەزىدنىڭ ھەدىسىدىمۇ، فرآه، ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ ئاشۇ پەستە تۇرۇپ ئاتقىنىنى كۆردىغۇ. لېكىن باشقىلار ئۈستىدە ئاتقان. شۇ ئىبن مەسئۇد ئاستىدا ئاتسا، سەل ھەيران قالغاندەك نېمە قىلغاندىكىن، شۇ رەسۇلۇللا مۇشۇ يەردە تۇرۇپ ئاتقان دەپ كۆرسىتىپ قويدى. يەنى ئىبن مەسئۇدنىڭ زامانىدا ئۈستىدە ئاتقان كىشىلەر بولغان. ئىبن مەسئۇد ئاتساڭ بولمايدۇ دېگەن گەپنى قىلمىغان. شۇڭا جائىز دەيمىز. قال ويقف حيث يرى موضع الحصى. پەستە تۇردى. پەستە تۇرغاندىمۇ ئاتقان تېشى چۈشىدىغان جاينى كۆرىدىغان ھالەتتە تۇرىدۇ. پەقەت كۆرەلمەيدىغان، نەگە ئاتتىم، ئۇنى كۆرمەيدىغان شەكىلدە ئۇنداق تۇرمايمىز. كۆرەلەيدىغان ھالەتتە تۇرىدۇ. يەنى شۇنداق بىر ئارىلىقتا، بەك يىراق كەتمەي، يا بەك چوقۇر بىر نېمە يەرگە چۈشۈپ، پەقەتلا كۆرەلمەيدىغان ھالەتتە ئەمەس، ئاتقان يېرىنى كۆرەلەيدىغان ھالەتتە، يىراقلىقتا ۋە چوقۇرلۇقتا شۇنداق جايدا تۇرىدۇ. بەزى ئۆلىمالار شەيتان بىلەن ئارىلىقىنى 5 گەزدىن 3 گەز، 5 گەز دېگىنىمىز 2.5 مېتىردەك ئارىلىق بولىدۇ. بەك يېقىن بولاپ قالسىچۇ دېسە، بەك يېقىن بولاپ قالسا، بۇ ئېتىش بولمايدۇ، مۇنداق قويۇپ قويغاندەك بولىدۇ. شۇڭا سەل ئارىلىق بولۇش لازىم. ئەمما ئەڭ تۆۋىنى قايسى دېسە، 3 گەز، يەنى 1.5 مېتىر ئارىلىق قويسا. لېكىن ئەمدى بۇ بېسىقچىلىق بولۇپ كەتكەندە، ئارىلىقنى ھازىر يېقىن، يىراق دەپ بەك بەلگىلەش تەس. شۇنىڭ بىلەن بىر توساپ قويغانلىق شۇ يەرگە كېلىپ ئاتىدۇ. ھكذا نقل عنه صلى الله عليه وسلم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇنداق رىۋايەت قىلىنغان. قال وهو مثل حصى الخذف. ئۇ تاشنىڭ چوڭ كىچىكلىكى شۇ بارماقتا ئاتىدىغان تاشلارنىڭ چوڭلۇقىدا. قال صلى الله عليه وسلم للفضل بن العباس رضي الله عنهما غداة يوم النحر: ائتني بسبع حصيات مثل حصى الخذف. دا بارماقتا ئاتىدىغان تاشتەك تاشلىرى يەتتە تال تاش ئەكەلگىن دەپ بۇيرۇغان چاغدا، فأتاه بهن فجعل يقلبهن ويقول: بمثلهن، بمثلهن، لا تغلوا. بىز بۇ ھەدىسنى ئۆتكەنكى دەرستە بىر قېتىم رىۋايەت قىلغان، شۇنداقمۇ؟ فوضعهن في يده فقال: بأمثال هؤلاء، بأمثال هؤلاء مرتين، وإياكم والغلو، فإنما أهلك من كان قبلكم الغلو في الدين. ئاشۇرۇۋەتمەڭلار دەپ تاپىدىغان ھەدىس شۇ. سەھىھ ھەدىس. خەزف دېگەن نېمە؟ والخذف أن يضع الحصاة على رأس السبابة. خەزف دېگەن تاشنى كۆرسەتكۈچ بارماقنىڭكى ئۇچىغا قويۇپ، ويضع إبهامه عليها، باش بارماقنى ئۇنىڭ ئۈستىگە قويىمىز، ثم يرمي بها، مۇنداق قىلىش. جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئاشۇ ئۇزۇن ھەدىسىدە، حتى أتى الجمرة التي تحت الشجرة فرماها ضحى بسبع حصيات يكبر مع كل حصاة منها مثل حصى الخذف. مۇشۇ ھەدىستە حەسەل خەزفىدەك دەپ كەلگەن. ئەلۋەتتە، يەتتە تال تاشنىڭ ھەممىنى ئارقا-ئارقا ئېتىش مۇستەھەب. ئىككىنى ئېتىۋېتىپ، كېيىن بېرىپ باشقا ئىش بىلەن مەشغۇل بولۇپ، ئاندىن كېيىن قالغىنىنى ئېتىپ ئۇنداق قىلماي، ئارىلىقتا پارچىلىۋەتمەي، ئارقا-ئارقىدىن مۇۋالا ئېتىش مۇستەھەب، ۋاجىپ ئەمەس. ھەنەپىي مەزھەپتە ۋە جۇمھۇرنىڭ قارىشىدا. ھەر بىر تاشنى ئاتقان چاغدا تەكبىر ئېيتىش مۇستەھەب، ۋاجىپ ئەمەس. بۇنىڭدا ئىتتىپاق. لېكىن يەتتە تال تاشنى يا ئىككى تال يا ئۈچ تالنى بىراقلا ئېتىۋەتسىچۇ، بىر تاشقا ھېساب قىلىدۇ. يەنى يەتتە تال تاشنى بىر ئوچۇم تاشنى مەسىلەن شۇنداقلا ئاتسا، بىر تاش ھېسابىدا، يەنى ئالتە قېتىم ئېتىش لازىم. ما كىتابتا خەزفنىڭ شەكلىنى بايان قىلدى. كۆرسەتكۈچ بارماقنىڭ ئۇچىغا تاشنى قويۇپ، ئۈچكىدەك تاشنى، ئاندىن باش بارماق بىلەن شۇنداق قىلىپ ئاتىدۇ دېدى. الحذف للعصا والخذف للحصى. تاياقتەك بىر نەرسىنى ئاتسا، ھەزف دەيدۇ. ئەمدى خەزف دېگەنچۇ، ئاشۇنداق تاشنى بارماقتىن ئېتىش. لېكىن ھەنەپىي مەزھەپتە مۇشۇ خەزف، يەنى مۇشۇنداق بارماق بىلەن ئېتىشنىڭ ئۇسۇلى قانداق شەكىلدە ئاتىدۇ دېگەننى ئۆلىمالار تەتقىق قىلىپ، ئۈچ خىل شەكىلنى ئوتتۇرىغا قويغان. بىرىنچىسى، بىز باياتىن بايان قىلغاندەك، باش بارماقنى كۆرسەتكۈچ بارماقنىڭ ئوتتۇرىغا قويۇپ، تاشنى شۇ يەرگە قويۇپ تۇرۇپ، مۇنداق ئېتىشتىن ئىبارەت. ئىككىنچىسى، كۆرسەتكۈچ بارماقنى باش بارماقنىڭ بوغۇمىغا قويۇپ، مۇنداق ئاتىمىز. ئوتتۇرىغا قويۇپ، تاشنى بۇ يەرگە قويساق، مۇنداق ئېتىشكەن. ئۈچىنچى قاراش، تاشنى كۆرسەتكۈچ بارماق بىلەن باش بارماقنى مۇنداق، مۇنداق تۇتۇپ، مۇنداق ئېتىش. ھەنەپىي مەزھەپتە مۇشۇ تەرجىھ قىلىنىدۇ، مۇشۇ سەھىھرەك، يەنى باشقىغا قارىغاندا مۇشۇ جانلىقراق قاراش مۇشۇ. نېمە ئۈچۈن دېسە، ئادەتتە بىز تاش ئاتقان چاغدا شۇ مۇنداق ئاچساق، شۇ قولايراق ئەمدى. يەنى دەل تەگكۈزگىلى بولىدۇ، لېكىن مۇنداق ئاچساق، بۇ يەر، بۇ يەر قېچىپ كېتىشى مۇمكىن. ئاللامە ئىبن ئابىدىن شۇ ھاشىيەت ئىبن ئابىدىن، يەنى رەددۇل مۇھتاردا شۇنداق بايان قىپتۇ. قال واختلفوا في مقدارها. ئاشۇ ئاتىدىغان تاشنىڭ چوڭ كىچىكلىكىدە ئىختىلاپلىشىپ قالدى ئۆلىمالار دەيدۇ. يەنى ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالار تاشنىڭ چوڭ كىچىكلىكىدە ئىختىلاپلىشىپ، لېكىن مەزھەپتە كۆپچىلىك ئۆلىمالار تاللىغان قاراش قەدرۇل باقىللا. باقىللا مۇشۇ مىسىردا سىلەر يەۋاتقان فۇل بارغۇ، ياكى قىزىل پۇرچاق، ياكى بىز ياغ گازىر دەيتتۇققۇ. دادىران خىتايچە. ئۇيغۇرچىسى قىزىل پۇرچاق دەيدۇ. ئوتتۇرىدا يېرىق. مۇشۇ مىسىرلىقنىڭ ئاساسلىق ناشتىلىق تامىقى. فۇل يەپ باققانما؟ يەپ باقمىغانلار بولسا يەپ بېقىڭلار. باقىللا شۇ قىزىل پۇرچاقنىڭ چوڭلۇقىدا، يەنى ئۈچ كېلەك بىر نەرسە. ئانداق بولسا، ئاشۇ مۇناسىپ دەپ قارايدۇ. بەزى ئۆلىمالار، مەسىلەن، چوڭراق نوخۇتچىلىك بولسىمۇ بولىدۇ دېگەنلەر بار. بەزىلەر، مەسىلەن، خورمىنىڭ ئۇرۇقىچىلىك ياكى ئۈچكىچىلىك دەيلى. ياكى ئۆتكەنكى دەرسىمىزدە بارماقنىڭ ئۇچىدىكى بىرىنچى بۆلەكتەك. يەنى بۇ ھازىر نېمىدىن ئىبارەت؟ مۇشۇ مۇختار ۋە مۇشۇ چوڭ كىچىكنى بېكىتىش ئەڭ ئەۋزەل چوڭلۇق قايسى دېگەن مەسىلە. ئۇنىڭدىن كىچىك ياكى چوڭراق بولسىمۇ مەيلى. مەسىلەن، ئامۇتتەك، شاپتۇلدەك بولاپ قالسىمۇ مەيلى. ئۇنىڭدىن سەل كىچىك، مەسىلەن، نوخۇتتەك بولاپ قالسىمۇ مەيلى. ئەمما ئەڭ ياخشىسى ئاشۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ بىئەمسالى ھائۇلا دېگەن، ئاشۇنىڭغا چۈشىدىغىنى دەپ، شۇنىڭغا چۈشۈرۈشتە تىرىشچانلىق كۆرسەتكەنلىكەن بۇ ئۆلىمالار. يەنى سۈننەتكە زادى قانداق قىلساق مۇشۇ دەل ئەمەل قىلغان بولىمىز دەپ كۆرسەتكەن تىرىشچانلىقى. لېكىن بەك چوڭ بولۇپ كېتىپ قالسا، يوغان بولۇپ كېتىپ قالسا، مەكرۇھلۇق بىلەن ئادا تاپىدۇ دېيىشى مۇمكىن. بەزى كىشىلەر، مەسىلەن، كېپىشنى، باشقا شۇنداق سۇ ئىچىدىغان شېشىنى، مەسىلەن، ئانداق ئېتىشى مۇمكىن. ولو رمى بحجر أكبر أو أصغر جاز لحصول الرمي. بۇنىڭدىن چوڭ، يەنى ئاشۇ پۇرچاق يا ئۈچكە مىقدارىدىن چوڭراقىنى يا كىچىكرەكىنى ئېتىپ قالسا، ئېتىش ۋۇجۇدقا چىققان بولدى، مەيلى بوپتۇ. لېكىن بەك چوڭلاپ كېتىپ قالسا يا بەك كىچىكلەپ كېتىپ قالسا مەكرۇھ بولىدۇ. سۈننەتكە خىلاپ. ويقول عند الرمي، ئاتقان چاغدا، تاشنى ئاتقان چاغدا مۇشۇنداق دەيدۇ. بسم الله والله أكبر رغما للشيطان وحزبه. ئاللانىڭ نامى بىلەن، ئاللا بۈيۈكتۇر. مۇشۇ تاشنى شەيتان ۋە ئۇنىڭ گۇرۇھىنى خورلاش ۋە زەربە بېرىش ئۈچۈن ئاتىمەن دېگەندەك مەزمۇندا زىكىر بىلەن ئاتىدۇ. ھەنەپىي مەزھەپتە زاھىر رىۋايىدە ئاللاھۇ ئەكبەر دەپ زىكىر قىلىدۇ دەپ كەلدى. ھە، جابىرنىڭ ھەدىسىدە يۇكەببىر مەئە كۇللى ھاسا دېدىغۇ، يۇكەببىر دېدى. يۇكەببىر دېگەن سۆز ئاللاھۇ ئەكبەر دېدى دېگەننى كۆرسىتىشى زاھىر ئەمدى. لېكىن ھەنەپىي مەزھەپتە مۇنداق دېيىشى مۇمكىن، مەسىلەن، تەكبىرەتۇل ئىفتىتاھقا يۇكەببىر دېگەن سۆز ئاللانى ئۇلۇغلاشنى كۆرسىتىدۇ، تەكبىر دېگەن. ئاللاھۇ ئەكبەر دېگەن، كەببەرە، ئەكبەر دېگەن سۆز شۇ بولۇشى كېرەك ئەمەس. ئاللانى ئۇلۇغلايدىغان ھەرقانداق زىكىر بولسا بولىدۇ دەيتتىغۇ. مۇشۇ ئادەممۇ شۇنداق مەزمۇن چىقىشى مۇمكىن. لېكىن ھەنەپىي مەزھەپتە ئاشۇ ئىلگىرىكى ئىماملىرىمىزدىن ئىمام ئەبۇ ھەنىپە ۋە ساھىبەيندىن كەلگىنى ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتىدۇ دەپ كەلدى. ئەمدى مانا كىتابتا كەلگىنى ئىمام ئەبۇ ھەنىپەنىڭ شاگىرتى ئەل ھەسەن ئىبن زىياد مۇشۇنداق زىكىر بىلەن ئاتىدۇ دەپ بايان قىلغان بولغاچقا، مانا كىتابتىمۇ شۇنى ئەكەپ قويدى. ئاللاھۇ ئەكبەر رغما للشيطان وحزبه دەپ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ تاش ئاتقان چاغدا مۇنداق دۇئا قىلىدىكەن: اللهم اجعله حجا مبرورا وذنبا مغفورا وسعيا مشكورا. ئىبن مەسئۇد، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن ۋە تابىئىنلاردىن ئىبراھىم نەخەئىدىن مۇنداق رىۋايەت قىلىنغان. يەنى ھەزرىتى ئەلى تاش ئاتقان چاغدا مۇنداق دۇئا قىلىدىكەن: اللهم اهدني بالهدى وقني بالتقوى واجعل الآخرة خيرا لي من الأولى. قال: ويجوز الرمي بكل ما كان من جنس الأرض ولا يجوز بما ليس من جنسها. خۇددى تەيەممۇم قىلىش جائىز بولىدىغان ماددىغا ئوخشاش، زېمىننىڭ جىنسىدىن بولغان ھەر قانداق نەرسە بولسا، ئۈچكىچىلىك مىقداردا ئاتسا، شۇنىڭدا بولىدۇ دەپ قارايدۇ ھەنەپىي مەزھەپتە. بولىدۇ. يەنى ھەنەپىي مەزھەپتە چالمىلا ئەمەس، تاش چالمىلا ئەمەس. مەسىلەن، شۇ ھاك، گەج، تۈمى، تۈمى، ھە؟ مەسىلەن، تۈمىنى مۇندا زېمىندىن چىقىدۇ دېسەك، تۈمى، تۇچ، مىس، ھەتتا بەزى ئۆلىمالار ئالتۇن كۈمۈشنىمۇ بايان قىلىپ، ياق، ئالتۇن كۈمۈش دېگەن بۇ قەدىر-قىممىتى بار نەرسە، بۇ شەيتان ئۇنداق قەدىر-قىممىتى بار نەرسىنى ئاتسا بولمايدۇ. ئاي، ناھايىتى قىممەتسىز نەرسىنى ئېتىش لازىم، دەپ قارىغان. مەسىلەن، ياغاچ ئاتسا بولامدۇ دېسە، ياق، بولىدۇ، بولمايدۇ. زېمىن جىنسىدىن ئەمەس دېيىشى مۇمكىن. تېزەك ئاتسىچۇ، ياق، زېمىن جىنسىدىن ئەمەس دېيىشى مۇمكىن. مەسىلەن، مەرۋايىت ئاتسا بولامدۇ دېسە، ياق، مەرۋايىت بۇ دېڭىزدىن چىققان زېمىن جىنسىدىن ئەمەس. زېمىن جىنسىدىنلا بولغان نەرسە بولسا جائىز بولىدۇ. بۇنىڭ ئىچىگە ئەمدى مەسىلەن، لاي، بىر لاينى ئېلىپلا ئاتتى. چالما. ھەتتا مەسىلەن، ھازىر ئاشۇ قۇرۇلۇش قىلىۋېتىپ، كۆۋرۈكتە چېقىلىپ قالغان سېمونت، ھە، سېمونتنىڭ پارچىسى. شۇنى ئېلىپلا ئاتسا جائىز بولار. شېشە زېمىن جىنسىدىن دېسەك بولىدۇ. يارايدۇ. لېكىن ئەمدى بىز بۇنداق بىر ئىختىلاپ دائىرىسىگە كىرىپ، توغرا بولغاندىمۇ، بولمىغاندىمۇ دەپ ئۆزىمىزنىڭ پائالىيەتلىرىمىزنى ئېھتىماللىققا دۇچار قىلماستىن، تاشنى تېيىۋېلىپ، مىنادىن يا مۇزدەلىپىدىن بۇرۇن تېيىۋالساقمۇ، تېيىۋېلىپ ئۇنى ساقلاش لازىم. ئۇ جەڭگە چىققان چاغدا ئاتىدىغان ئوق تەييار بولمىسا، ھازىر كۆۋرۈكتە، كۆۋرۈك چىقىپ بولغاندىن كېيىن، 500-600 مېتىر سېمونت پاك-پاكىز يولدا ماڭغان گەپ. ئۇ يەردە تاش تېيىدىغان نېمە يوق. شۇڭا پەستىن تېيىۋېلىش لازىم. دېمەك، ھەنىپىي مەزھەپتە تاش بولسۇن، چالما بولسۇن، گەج، ھاك، مىس، تۇچ، قانداق زېمىندىن چىققان نەرسە بولسىلا ئاتسا بولىدۇ دېدى. جۇمھۇر ئۆلىمالارچۇ، تاشتىن باشقا نەرسە بولسا جائىز ئەمەس. ئەگەر تاشتىن باشقا نەرسە ئېتىپ قالغان كىشى بولۇپ قالسا، ئېتىشتىن ئىبارەت ۋاجىپ ئادا بولمىدى، قان كەلدى دەپ. تاشلا، چالما ئاتساڭ بولمايدۇ دېدى. قال: ومن أي موضع أخذه جاز إلا الحصى المرمي بها. ئاتىدىغان تاشنى قايسى ئورۇندىن ئالسا بولىدۇ. بىز يۇقىرىدا دېدۇق، بىرىنچى كۈنى ئاتىدىغان تاشنى مۇزدەلىپىدىن ئېلىۋالسا بولىدۇ. بەزى سەلەفلەر مۇزدەلىپىدىن ئېلىۋالغان. لېكىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بأمثال هؤلاء، بأمثال هؤلاء دېگەندە مىنادىن، فەدل ئىبن ئابباس مىنادىن ئەپ بەرگەنلىكى ھەدىستىن زاھىر چىقىپ تۇرىدۇ. مەينەت يەر ئالسا بولمايدۇ، مەكرۇھ دېدۇق. باشقىلار ئىشلىتىپ بولغان ئالسا مەكرۇھ دېدۇق. مەسچىتتىن ئالسا بولمايدۇ دېدۇق. چۈنكى مەسچىتتىن ئېلىۋەرسە، مەسچىتنى ئورەك ئازگالغا ئايلاندۇرۇۋېتىشى مۇمكىن. لېكىن قايسى ئورۇندا ئالسا جائىز، مەيلى. لېكىن ئەڭ ئەۋزىلى ئاشۇ مىنادىن ئېلىش. إلا الحصى المرمي بها. پەقەتلا بىرسى شەيتانغا ئېتىپ ئىشلىتىپ بولغان تاش بولۇپ قالسا، بۇنى ئېلىپ ئاتسا مەكرۇھ بولىدۇ. لأنه حصى من لم يقبل حجه. چۈنكى بۇ ھەجى مەقبۇل بولمىغان كىشىلەرنىڭ تېشى. ئۇنداق ئىكەن، بۇنى ئېلىپ ئېتىش خۇددى ئەمدى كۆڭۈل كۆتەرمەيدىغان ياكى بۇنىڭدىن كېيىن ئاتسام مېنىڭمۇ ھەجىم قوبۇل بولماي قالارمىكىن دەيدىغان كۆڭۈل خاتىرجەم بولماسلىقتەك بىر ئەھۋال بار. چۈنكى ھەدىستە كەلدى، فقد جاء في الحديث: من قبل حجه رفع حصاه. ھەجى قوبۇل بولغانلارنىڭ ئاتقان تاشلىرى ئاسمانغا كۆتۈرۈپ ئېلىپ چىقىۋېتىلىدۇ. بۇنىڭدىن نېمە چىقىدۇ؟ ھەجى مەقبۇل بولمىغانلارنىڭ ئاندىن ئەشەدە دۆلىنىپ، ئەشەدە قالىدۇ تېشى. شۇ تېۋىۋاتقان تاش ھەممىسى شۇ ئاتقان تاشلىرى. شۇ ھەجى مەقبۇل بولمىغانلارنىڭ تاشلىرى. قاراپ باقايلى قېنى. ئەنە، ھەنىپىي مەزھەپتە ھېيتنىڭ بىرىنچى كۈنى ئاتىدىغان يەتتە تال تاشنى چوقۇم مۇشۇ يەردىن ئېلىشىڭ لازىم دەيدىغان نېمە يوق. نەدە ئالساڭ بولىدۇ دېدىغۇ. سۈننەت مىنادىن ئېلىش ھەدىستە شۇنداقراق كەلدى. سەلەپلەر مۇزدەلىپىدىن ئالغانلار بار. لېكىن نەدىن ئالسا جائىز دېدۇق. ئەنە بۇنى ھەنىپىي مەزھەپتە ئاشۇ تاش ئاتىدىغان جاي، شۇنىڭ ئەتراپىدىن ئالسا بولمايدۇ، مەكرۇھ دېدى ئۆلىمالار. چۈنكى ئەنە بىر قەدەم ئېتىلىپ بولغان تاش بولۇشى مۇمكىن دەپ، شۇ ئەتراپتىن ئالمايسەن. مىنانىڭ باشقا يېرىدە ئالىسەن، يا مۇزدەلىپىدىن يا ئەرپاتتا ئالىسەن. يەنە بىرسى ئېتىپ بولغان تاش بولسا، بۇ مەكرۇھ دېدى. ئەمدى ھەدىسلەرگە قارىساق، بۇ يەردە ھەدىس رىۋايەت قىلىندى، ئاجىز دېدىغۇ. كىتابنىڭ ئاستىدا ئاجىز دەپ قويۇپتۇ. أخرج الحاكم والدارقطني عن يزيد بن سنان عن زيد بن أبي أنيسة عن عروة بن مرة عن عبد الرحمن بن أبي سعيد الخدري عن أبيه أبي سعيد رضي الله عنه قال: قلنا يا رسول الله، هذه الجمار التي يرمى بها كل عام فتحسب أنها تنقص. يەنى بىز ئاشۇ ھەر يىلى ھاجىلار نەچچە يۈز مىڭ ھاجى تاش ئاتىدىغۇ. تاش ئاتسا، بۇ تاش كېمىيىپ كېتىدىغاندەك بىر ئەھۋال بارغۇ، ياكى ئاشۇنداق ئويلايمىزغۇ. بولمىسا تاغدەك بولاپ كېتىشى كېرەكتى، نۆلىنىپ كېتىپتۇ، بىر كىم تاشلىۋەتمىسە. دېگەندىكىن رەسۇلۇللا دېدى، فقال: إنه ما يقبل منها رفع، ولولا ذلك لرأيتها أمثال الجبال. قوبۇل قىلىنغانلىرى كۆتۈرۈلۈپ كېتىدۇ، بولمىسا تاغدەك بولاپ كېتىدۇ، دېگەن رەسۇلۇللا. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭ ئاجىزلىقى، مەسىلەن، ھاكىم سەھىھ دېگەن بۇنى. ھاكىم سەھىھ دېدى، لېكىن بەزى ئۆلىمالار، يەزىد ئىبن سىنان ئەبۇ فەرۋە ئاجىزدى. شۇڭا بۇ ھەدىس ئاجىز. ئەمدى ئۇنى ئاجىز ئەمەس دېگەنلەر سەھىھ دېگەن. ھەدىس ئۆلىمالىرى ئىختىلاپلىشىپ قالدى. يەنى بۇ پەقەتلا ئۇندا ھەممىسى ئاجىزكەن دەپلا تېپىپ قويغان گەپ ئەمەسمۇ. ئاجىزلىقىدا ئىختىلاپ بولدى. لېكىن ئاجىزراق بولۇشى سەل راجىھ ئەمدى ماڭا. لېكىن ساھابە كىراملاردىن مۇشۇ مەزمۇندا سەھىھ مەۋقۇف رىۋايەت كەلگەن. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن موقوفا عن أبي الطفيل قال: قلت لابن عباس رضي الله عنهما: رمى الناس الجمار في الجاهلية والإسلام، فكيف لا يسد الطريق؟ بۇ جاھىلىيەتتىمۇ، ئىسلامىيەتتىمۇ نۇرغۇن ھاجىلار تاش ئاتتى، بۇ يول توسۇلۇپ كەتسە بولمامتى، تاشتىن چىقىپتۇ دېسەم، قال: ما يقبل منه رفع، ولولا ذلك كان أعظم من ثبير. بۇنىڭ قوبۇل قىلىنغانلىرى كۆتۈرۈلۈپ كېتىدۇ تاشلىرىنىڭ. بولمىسا، مانا سەبىر تېغىدەك ئېگىز بولۇپ كېتىپتۇ، دۆۋىلىنىپ كېتىپتۇ دېگەن. بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزى ئىكەنلىكى سەھىھ. صحيح موقوفا. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ كەلگەن، سەنىدى ھەسەن. ئەنە مۇشۇنى ئىمام ئەل فاكىھى ياكى ئىبن ئەبى شەيبىلەر كىتابلىرىدا رىۋايەت قىلغان. فاكىھى مەسىلەن ئەخبارى مەككە دېگەن كىتابىدا، ئىبن ئەبى شەيبە مۇسەننەف دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان. شەيخ ئەلبانى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن مۇشۇ مەۋقۇف رىۋايەتنى سەھىھ دېگەن. مەۋقۇف رىۋايەت سەھىھ، سىلسىلەتۇ زەئىفىدە سەھىھ. ئەمدى مەرفۇنىڭكى سەنىدىنى ئوبدانراق تەكشۈرۈپ بېقىڭلار، مەن تەكشۈرۈپ بولالمىدىم دېگەن. بىز تەكشۈرسەك، يەزىد ئىبن سىنان ئاجىزراق چىقتى، شۇنداقمۇ؟ لېكىن ساھابىدىن كەلگەن مۇشۇ مەۋقۇف رىۋايەت، ھەدىس ئىلمىدا بىز ئوقۇغان قائىدىدىن دەيمىز. مەسىلەن، غەيبىي ئىش بولاپ قالسا، مما لا مجال للرأي والاجتهاد، يەنى ئەھلى كىتابتىن ئالغانلىقى ئېنىق بولمىسا، له حكم المرفوع. بۇ رەسۇلۇللا دېگەن ھەدىسنىڭ ھۆكمىدە بولىدۇ. يەنى شۇنداق بىر قائىدە بار. ھەدىسىمىز شۇنداق، قائىدىگە شۇنداق چۈشۈرسەك، ھەدىستە شۇنداق كەلگەن دېگەن گەپ چىقىدۇ. كىتابتىكى گەپ چاتاق يوق. بۇ ئاستىدا ئاجىز دەپتۇ، ھەممىسى ئاجىزكەن دەپ ئۇنداق تېپىلغان گەپ ئەمەس. ئەمدى ھازىر مەسىلەن، 3 مىليون ھاجى ھەج قىلىدۇ ھەر يىلى. قانۇنلۇق ھەج دېسە، 2 مىليون چىقىشى مۇمكىن. 1 مىليوننىڭ ئىچىدە ئوغۇللۇقچە بارىدىغان ھاجىلار. 3 مىليون ھاجى ھەر بىرسى يا 49 تالدىن، يا 70 تالدىن تاش ئاتىدۇ. نەتىجىدە بۇ 150 مىليون بىلەن 200 مىليون ئارىلىقى تاش. لېكىن تازىلىق ئىشچىلىرى تاشنى يىغىشتۇرۇپ ئەپ كېتىپ تۇرىدۇ. ئەپ كەتكەن تاش، ئاشۇ 150 مىليون، 200 مىليونغا يېقىن ئۇنداق تاشنى ئەپ كېتەمدۇ ياكى ئۇنىڭ يېرىمىنى ئەپ كېتەمدۇ؟ مانا مەسىلە. ئەگەر ھەر يىلى ئاشۇ ھۆكۈمەت تاشنى، ئەپ كەتكەن تاشنى يىغىپ ساناپ باقسا، بۇ راست شۇنداقكەن ياكى بۇنى تەئۋىل قىلىش لازىمكەن دەپ ئىككىنىڭ بىرىگە بارىدىغان گەپ. ئەگەر ئاشۇ تاش ئاتقان تاشنىڭ سانى بويىچە ئەينەن شۇ تاش شۇ يەردە بولىدىغان بولسا، سانىساق، ئۇ چاغدا ھەدىسنى زاھىرى بويىچە چۈشەنمەي، باشقىچە چۈشىنىش لازىم. يەنى بۇنى تەئۋىل قىلىپ، ئەگەر ئەپ كەتمىگەن بولسا ئىدى، شۇ يەردە قويۇپ قويغان بولسا، كېيىن كۆتۈرۈلۈپ كېتىپتۇ دەپ چۈشەنسەك بولىدۇ. ياكى ئەپ كەتكەن بولسا، ئەپ كەتكەن يەرگە قويۇپ قويۇپ، كېيىن بارسا، بۇ تاشلار يوقاپ كېتىدۇ دېسەك بولىدۇ. لېكىن ئەمدى ئىشەنچلىك ئۆلىمانىڭ ئۇنداق بىر نېمىلىرى باركەن، تەجرىبىلىرى باركەن. ھافىز ئىبن ھەجەر، مەن شۇ يەرگە قاراپ، ئاشۇ ئاتقان تاشنىڭ بىر قىسمىنىڭ ئۇ يەردە يىغىلىپ تۇرمايدىغانلىقىنى كۆرگەن، دەپ تەجرىبىسىنى بايان قىلدى. يەنە ئۆلىمالاردىن مۇھىببىت تابارى دېگەن شۇ ئالىمنىڭ بىر ئۇستازى، بەشىر ئەت-تىبرىزى، بۇ ئۆز ۋاقتىدىكى ھەرەمنىڭ شەيخى ئىكەن ۋە ھەرەمنىڭ مۇفتىسى ئىكەن. شۇ، مەن ئاشۇ ئاسمانغا كۆتۈرۈلۈپ كەتكىنىنى كۆزۈم بىلەن كۆرگەنتىم. بۇ ئاشۇ ھەدىسنىڭ سەھىھلىكىنىڭ ئىسپاتى دەپتىكەن. ھە، شۇنداق بىر كارامەت بولاپ كۆردىمۇ؟ لېكىن ئىبن ھەجەرمۇ، مەن ئاتقان نۇرغۇن تاشنىڭ ئۇ يەرگە چۈشمەي يوقاپ كەتكەنلىكىنى كۆرگەن دەپتىكەن. ئەمدى ھەدىس بولغاندىكىن بۇ ئاشۇنداق ئېھتىماللىق ھالەتتە قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن كىتابتا كەلگىنى ئۇ پۈتۈنلەي يوقىلغان گەپ ئەمەس، ئاشۇنداقراق قويۇپ قويۇلغان گەپ. بۇنداق ھەدىسنى بىز مەرفۇئەن سەنىدىنى تەكشۈرگەن بولدۇق، مەۋقۇفەنمۇ تەكشۈرگەن بولدۇق. مانا ھازىر ھەدىس دەرسى بولۇۋاتىدۇ، فىقىھ دەرسى ئەمەس. شۇنداقمۇ؟ ئىلمۇل ھەدىسنىڭ مەسىلىسى ماۋۇ. لېكىن إذا صح الحديث فهو مذهبي دېگەن بىزنىڭ ئىمامىمىز. لېكىن مۇشۇ ھەدىس سەھىھ بولۇپ قالسا، ئالساق بولىدۇ. ئابدۇللا ئابباسنى رەسۇلۇللا كەينىدىن مىنگەشتۈرۈپ، شۇ تاشنى ئاتقان، ئۇلاغنى بېرىپ ئاتقانمۇ؟ ئۇلاغ تۇرۇپلا ئاتقان. يەر چۈشۈش كېرەك ئەمەس. شۇڭا رەسۇلۇللا «ئىلقىت لى» دەپ بۇيرۇدى. ماڭا تاش تېرىپ بەرگىن دەپ. تاش تېرىپ ئەكەلگەندىكىن قولىدا مۇنداق ۋە بأمثال هؤلاء. ئاللاھۇ ئەكبەر دەيدىغان تاش. قال ولأنه رمي بها مرة فأشبه الماء المستعمل. قىياستىن دەلىل، بۇ تاش بىر قېتىم ئېتىشقا ئىشلىتىلگەن. شەيتان سوقۇلغان بۇ تاش بىلەن بىر قېتىم. ئۇنداقتىن كېيىن بۇ تەھارەت ئېلىشقا ئىشلەتكەن سۇدەك بىر قېتىم ئىبادەتكە ئىشلىتىلگەن تاش بولىدۇ. ئۇنداقتىن كېيىن بۇنى ئىشلىتىش مەكرۇھ. قال وكيفما رمى جاز. قانداق ئەھۋالدا ئاتسىلام بۇ ئېتىش ۋاجىپى ئادا بولغان بولىدۇ. يەنى ئۈستۈن تەرەپتىن ئاستىن تەرەپكە ئاتسۇن، خەزف بىلەن ئاتسۇن، ھەزف بىلەن ئاتسۇن، رەمى بىلەن ئاتسۇن، قانداق ئاتسا، تەكبىر بىلەن ئاتسۇن، تەكبىرسىز ئېتىپ قالسۇن، مەسىلەن. ياكى مۇستەئمەلنى ئاتسىمۇ، مۇستەئمەلنى ئاتسىمۇ، ياكى چوڭراقىنى ياكى كىچىكرەكىنى ئاتسىمۇ، بكل من جنس الأرض ئاتسۇن، ھەممىسى جائىز بولىدۇ. جائىز، يەنى شۇ قان كەلمەيدىغان شەكىلدە ئېتىش ۋاجىپى ئادا بولىدۇ دېمەكچى. قال وعدد حصى الجمار 70. بىز ئۆتكەنكى دەرس دېگەندەك، تولۇق تۆت كۈن تاش ئاتاي دېگەن كىشى ئاتىدىغان تاشنىڭ سانى جەمئىي 70 تال. جمرة العقبة يوم النحر سبعة. قۇربان ھېيتنىڭ بىرىنچى كۈنى چوڭ شەيتانغا يەتتە تال ئاتىمىز. وثلاثة أيام منى، مىنادىكى ئۈچ كۈندە، يەنى بۇ قۇربان ھېيتنىڭكى بىرىنچى كۈندىن كېيىنكى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى، بۇ ئۈچ كۈننى بىز ئەييامۇت تەشرىق دېدۇق. مىنا كۈنلىرىنىڭ ئۈچ كۈنى، كل يوم ثلاث جمرات، ھەر كۈنى ئۈچ شەيتانغا تاش ئاتىدۇ. ب21، يەتتە تالدىن جەمئىي 21 تال. ئەگەر تۆتىنچى كۈنى ئاتماي، فمن تعجل في يومين فلا إثم عليه دېگەن بويىچە كىرىپ كەتمەكچى بولغان كىشى بولۇپ قالسا، 49 تال ئاتىدۇ دېدۇق. وقد استحب بعضهم غسل الحصى ليكون طاهرا بيقين. بەزىلەر تاش كۆڭۈل خاتىرجەم بولىدىغان شەكىلدە پاكىز بولۇش ئۈچۈن يۇيۇپ ئاتىمىز دەپ قارىغان. تابىئىنلاردىن تاۋۇس شۇنداق يۇيۇپ ئېتىشنى مۇستەھەب دەپ قاراپتىكەن. ئىمام قۇرتۇبى تاۋۇستىن رىۋايەت قىلغان. تاۋۇس أنه كان يغسل الحصى، الجمار. جۇمھۇر ئۆلىمالار يۇيۇش كېرەك ئەمەس، ئېتىۋەرسە بولىدۇ دەپ قارىغان. يەنى يۇيۇش مۇستەھەب ئەمەس. يۇيسا ئىختىيارى، ئۆزىنىڭ ئىشى. لېكىن مۇستەھەب ئەمەس. ھەنەپىي مەزھەپ، شاپىئىي مەزھەپ ۋە مالىكىي مەزھەپ، ھەتتا ھەنبەلىي مەزھەپنىڭمۇ بىر قاراشتا مۇستەھەب ئەمەس دەپ قارىغان. ھەنبەلىي مەزھەپنىڭ يەنە بىر قاراشتا، ئۇلار بەلكى مۇشۇ تاۋۇستىن كەلگەن نېمىنى ئالدىمۇ، يۇيۇش مۇستەھەب دەپ قارىغان. ئۇنداقتا ھەنەپىي مەزھەپتە يۇيۇش مۇستەھەب ئەمەس. مۇستەھەب دېگەنلىك قارشى، بەزىلەر قارشى. بەزىلەر شۇ تاۋۇسنى مەقسەت قىلىشى مۇمكىن. ياكى ھەنەپىي مەزھەپتىن تاۋۇس ھەزرەتلىرى يۇيۇپتىكەن، ئاشۇ سەلەپ بولغاندىكىن يۇيۇش مۇستەھەب دەپ قارىغانلار بولسا، شۇ بەزىلەر دەپ قويدى. ھەنەپىي مەزھەپتىن قارشى ئەمەس بۇ. ھەنەپىي مەزھەپتىكى بەزى ئۆلىمالار ياكى تابىئىنلاردىن بەزى تاۋۇسقا ئوخشاش ئۆلىمانىڭ قارىشى. قال ثم يذبح إن شاء. ئۇندىن كېيىن خالىسا قۇربانلىق قىلىدۇ. خالىسا دېدى، شۇنداقمۇ؟ لأنه مسافر. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ مۇساپىر. يەنى ھاجىنىڭ كۆپچىلىكىنى دەۋاتىدۇ ھازىر. كۆپچىلىكى مۇساپىر. مۇساپىر بولغاندىكىن ھەنەپىي مەزھەپتە قۇربانلىقنى، ئادەت قۇربانلىقنى، ھېيت كۈنى قىلىدىغان قۇربانلىقنى ۋاجىپ دەپ قارىسىمۇ، لېكىن مۇساپىرغا ۋاجىپ ئەمەس دەپ قارىغانلىقى ئۈچۈن، بۇ مۇساپىر، مۇساپىر بولغاندىكىن خالىسا قۇربانلىق قىلىدۇ، خالىمىسا قىلمايدۇ. ئەگەر مەككىلىك بولۇپ قالسىچۇ؟ مەككىلىك بولۇپ قالسا، شۇ مەككىدە 15 كۈن ئارتۇق تۇرىدىغان كىشى بولۇپ قالسا، مۇساپىر بولمىغاندىكىن قۇربانلىق ۋاجىپ بولىدۇ دەيمىز. لېكىن ئۇنىڭدا ئاز تۇرىدىغان كىشى بولۇپ قالسا، قۇربانلىق ۋاجىپ ئەمەس. ئەگەر مەككىنىڭ ئۆزىنىڭ ئاھالىسى بولۇپ قالسا، ئۆزىنىڭ ئاھالىسى بولسا، قۇربانلىق ۋاجىپ. ھەم إن شاء لأنه مسافر، مۇساپىر بولغانلىقى ئۈچۈن قۇربانلىق ۋاجىپ ئەمەس كۆپچىلىك ھاجىلارغا. لېكىن ۋاجىپ ئەمەس دېدۇق، لېكىن قۇربانلىق قىلاي دەپ قالسا، قىلسا بولىدۇ ۋە مۇستەھەب شۇ، ئەۋزەل. وهو مفرد. يەنە بىر تەرىپى، يەنى ئىختىيارىي قويۇپ بېرىمىز دېگەننىڭ سەۋەبى، بىرىنچىسى بۇ مۇساپىر، ئىككىنچىسى بۇ يالغۇز ھەج قىلغان كىشى. بىز ھازىر كىتابنىڭ بېشىدىن تارتىپ مۇفرىدنىڭكى پائالىيىتىنى بايان قىلىپ كېلىۋاتىمىزغۇ. يالغۇز ھەج بىلەن قىلغان كىشى ئۇنىڭغا قۇربانلىق كەلمەيدۇ. لېكىن ھەج بىلەن ئۆمرىنى بىر ئېھرامدا جەملەپ قىران قىلغان كىشى بولسا ياكى تەمەتتۇ قىلىپ ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن ئېھرامدىن چىقىپ، كىيىمىنى كىيىپ، ھەجگە يەنە قايتا ئېھرام باغلايدىغان بولۇپ قالسا، بۇ بىر خىل بەھرىمەن بولغانلىقتىن قۇربانلىق قىلىشى، يەنى ھەدىيە ۋاجىپ بولدى. ئۇنداق بولغاندىكىن، مۇفرىد بولغاچقا ئىختىيارىي ھالەتتە قۇربانلىق قىلسا ئەۋزەل. مۇتەمەتتە ۋەل قارىن بولۇپ قالسا، قۇربانلىق قىلىشى ۋاجىپ. وهو مفرد ولا وجوب عليه. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. قىلىدىغان نىيەتكە باغلىق. شۇ ئېھرام باغلاپ، ئېھرامدىن چىقمايلا شۇ يالغۇز ھەج قىلىدىغان بولسىلا، مۇفرىد بولغاندىن كېيىن قۇربانلىق ۋاجىپ ئەمەس. ئەمما ئۆمرە قىلىۋېتىپلا، ئېھرامدىن چىقمايلا يەنە جۈپلاپ ھەجگە كەتسىلە، قۇربانلىق ۋاجىپ. ياكى ئارىلىقتا ئېھرامدىن چىقىپ، كىيىمىنى كىيىپ، ھازىر كۆپىنچە بىز ئۇيغۇرلار قىلىدىغان تەمەتتۇ. ئېھرامدىن چىقىپ، ئارام ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يېڭىدىن سەككىزىنچى كۈنى ئېھرام باغلايدىغان بولساق، بۇ تەمەتتۇ بولىدۇ، ئۇ چاغدا قۇربانلىق ۋاجىپ بولىدۇ. شەيتان بار ئاشۇ يەردە، كۆزگە كۆرمىسۇن. باغلاقلىق. شەيتانغا ئاتىڭ دەپ ئاتىمىز ئەمدى. ئاشۇنى شەيتان دەپ ئاتاش توغرىسىنى. ئادەتتە بىز شۇ جەمرە دەپ ئاتايمىز. يەنى شۇ تاش ئاتىدىغان جاي دەپ. تەسمىيەتۇل مەكان بىئىسمىل ھال دېگەندەك. مەجاز. بىز شەيتاننىڭ ئاشۇ باغلىنىدىغان ئورۇن ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاتقان ئورۇن مۇشۇ، شەيتانغا ئاتقان. بىزمۇ شۇ شەيتانغا ئاتقاندەك دوراپ ئاتىمىز دەيمىز. لېكىن شۇ يەردە ئەمدى چوقۇم شەيتان بار دەپ ئېتىقاد قىلىش قىلماسلىق، ئەمدى بۇ ئايرىم مەسىلە بولۇشى مۇمكىن. شەيتاننى شۇ ئورۇنغا، شۇ تاش ئاتىدىغان كۈنلەردە ئاللا تائالا باغلاپ بېرىدۇ دېگەن رىۋايەتلەر بار. بۇ بىر يىراق نەرسە ئەمەس. 200 مىليون تاش ئېتىلىدۇ ئەشەدە. لېكىن ما جەمئىيەتكە قايتىپ كەلگەندىن كېيىن شەيتان ئاندىن نەچچە مىليوننى بىزگە ئاتىدىغان گەپ. بىز شەيتانغا ئاتالماي، شەيتان بىزگە ئاتىدۇ. ياق، ھېيت نامىزى ئوقۇلمايدۇ. ھېيت نامىزى ئوقۇلمايدۇ. شەك قىلىپ قالسا، شەيتانغا تاش ئاتقان تاشنىڭ سانىدا يا تەگدىمۇ، تەگمىدىمۇ دەپ شەك قىلىپ قالسا، يەبنى ئەلەل يەقىن. خۇددى نامازنىڭ رەكەتلىرىدە ئۈچ رەكەت ئوقۇدۇممۇ، ئىككى رەكەتمۇ دەپ قالسا، ئەڭ ئاز مىقدارىنى ھېسابلاپ تۇرۇپ ئىش قىلىدۇ. ھازىر ئەمدى زامانىۋى ئۇلاغلاندى. لېكىن ئەمدى ئۇلاغدا ماشىنىدا ئاتىدۇ، لېكىن ھەممە ئادەم ماشىنا ئېتىشقا رۇخسەت بارمۇ؟ يوق. ئۇنداق بۇ يەردە مۇساۋا دېگەن بىر پىرىنسىپ بار. سەن مۇشۇ ئورۇنلاردا، ئەرپات، مۇزدەلىپە، مىنادا باشقا ھەممە ئىنسانغا ئوخشاش ئاققا شۇ ئېھرام باغلاپ، شۇئسەن غۇبرا، پادىشاھ بولسىمۇ شۇ، مەسىلەن، ئەردوغان بېرىپ قالسىمۇ چاچلىرى چوغ، ئاۋارە بىچارە مۇنداق تۇرىدىغان گەپ. بىزگە ئوخشاش. ئۇندا ئالاھىدە نېمە بولمايدۇ. لېكىن بۇنى ئۆزگەرتىپلا، بۇلار بەش يۇلتۇزلۇق مېھمان كۈتۈشنى سېلىپ، ئۇندىن كېيىن شەيتانغا تاش ئېتىش بولسا بولمىدى. تاشنى ئاتماي دېسە، ئۇنىڭ يولى يوق، ۋاجىپ دېگەندىكىن. ئاندىن بۇنىڭغا شۇ يەر ئاستىدىن ئايرىم تۈننېل قىلىپ، جىپ ماشىنىدا بېرىپلا، ياكى بەلكى ئاتىدىغان بىرەر سايمان قىلىپ، تاس، تاس، تاس. شۇڭا بۇنى ئېتىشنىمۇ قولدا ئاتىسەن دەيدۇ ئۆلىمالار. تاشنى ئاتقاندا قولدا ئاتىسە، سوزماق ياكى مىلتىقتەك مۇنداق نەرسىدە ئاتساڭ بولمايدۇ. يا بۇ خۇددى ئەمدى شۇنداق بىر نېمىنى بەكرەك ھېس قىلىپ ئاتىدىغان ئوقنى مۇشۇ قولىغا ئاتتۇرۇپ، مۇشۇنداق قويۇپ بېرىدىغانغا، مۇنداق بىر، يەنى مۇشۇ ھەجدىن ھېس قىلىدىغان بىر تۇيغۇنى ھېس قىلىشى لازىم. ھەتتا ئاتىدىغان ئادەملەر بولمىسا، يېنىدا جىق ئادەملەر بېسىق ھالەتتە، پۈتۈن دۇنيادىكى ھەر خىل مىللەتلەر، ھەر خىل تىلدا پاراڭلاشقاچ، نېمە قىلىپ ئاتسا، بۇ يەردە بىر خىل ئالاھىدە ھېس تۇيغۇ پەيدا بولىدۇ، ھاياجان. مۇسۇلماننىڭ بىرلىك باراۋەرلىكى، ھەممە ئادەمنىڭ تەڭ، بۇ شەيتان بىلەن ھەممە ئادەم ماشۇ كۈرەش قىلىۋاتقاندەك مۇنداق بىر كەيپىياتنى ياشايدىغان گەپ. مۇنداق پەيتلەرنى ياشىۋېلىش لازىم. ئۇ يالغۇز بېرىپ بولمايدىكەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ھەممە ساھابىلەر بېرىپ ئاتىدىغان يەردە ئايرىم بىر يول ھازىرلاپ بۇنداق قىلغان ئىش يوق. شۇ رەسۇلۇللا ھەممە ئادەمگە مۇباھ بىر جايدا تۇرۇپ ئاتقان. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.